ناصرين، پي ٽي I chairman جي گهر واري بشريٰ بي بي ۽ ان جي دوست فرح گوگي کي ڪرپشن ڪيس ۾ جوابدار طور اڄ نيب راولپنڊي ۾ طلب ڪيو ويو آهي. بشريٰ بي بي جي گرفتاري جو پڻ خدشو ظاهر ڪيو پيو وڃي. ان حوالي سان اسان سان ويڊيو لنڪ تي موجود آهي ڌرتي ٽي وي اسلام آباد جو بيورو چيف نذير چانڻ. جي نذير، وڌيڪ ڪهڙا تفصيل آهن؟ جي بلڪل نيب راولپنڊي طرفان اڄ پي ٽي آء جي ٽن اهم اڳواڻن کي جيڪو آهي سو طلب ڪيو ويو آهي جن ۾ خاص طور تي پي ٽي I chairman جي گهر واري بشريٰ بي بي کي 190 پائونڊ اسڪينڊل ڪيس ۾ جيڪو آهي سو اڄ نيب راولپنڊي طرفان طلب ڪيو ويو آهي گڏوگڏ ان سان جيڪي بشريٰ بي بي جي دوست هئي ۽ جنهن جعلي پاسپورٽ ذريعي ۽ وڏي پيماني تي ڪرپشن ڪئي ۽ ڪجهه ئي وقت ۾ جيڪو آهي سو اربين روپين جي مالڪ بڻجي وئي. فرح گوگي جنهن جو نالو اڄڪلهه جيڪو آهي سو جعلي پاسپورٽ جي حوالي سان مشهور ٿي چڪو آهي ان کي به اڄ نيب راولپنڊي طرفان طلب ڪيو ويو آهي ۽ ان جي مٿان به جيڪي آهن سو ڪرپشن جا وڏا جيڪي آهن سو الزام لڳل آهن. ان سان گڏوگڏ فواد چوڌري جيڪو پي ٽي آء جو اڳواڻ به رهيو پر هاڻ استحڪام پارٽي جو جيڪو آهي سو اڳواڻ آهي ان کي به جيڪو آهي سو نيب راولپنڊي طرفان جيڪو جهلم ۾ زمين خريد ڪئي وئي ان ۾ به جيڪو آهي سو وڏي پيماني تي جيڪو آهي ڪروڙين روپين جي ڪرپشن جي اسڪينڊل ۾ جيڪو نيب راولپنڊي طرفان اڄ طلب ڪيو ويو آهي. نيب راولپنڊي طرفان پي ٽي آء جي چيئرمين جي گهر واري بشريٰ بي بي کي اڄ پهريون ڀيرو جيڪو آهي سو جوابدار جي طور تي اڄ نيب راولپنڊي ۾ طلب ڪيو ويو آهي ۽ بشريٰ بي بي جي مٿان 190 پائونڊ اسڪينڊل جا جيڪي جيڪو آهي سو ڪيس لڳل آهي ۽ ان ۾ جيڪو آهي سو جاچ جي حوالي سان نيب راولپنڊي اڄ بشريٰ بي بي کي طلب ڪيو آهي ان سان گڏوگڏ بشريٰ بي بي جيڪي سهيلي هئي دوست هئي ۽ جيڪو آهي سو پي ٽي آء جي حڪومت ۾ مک ڪردار ڪندڙ ڪرپشن جي حوالي سان جيڪي سڃاتي ويندي فرح گوگي ان کي به اڄ جيڪو آهي سو نيب راولپنڊي طرفان جيڪو آهي سو طلب ڪيو ويو آهي بشريٰ بي بي ڪجهه ئي دير کان پوء نيب راولپنڊي ۾ پيش ٿيڻ واري آهي فواد چوڌري اڃا تائين جيڪو آهي سو پيش نه ٿي چڪو آهي جڏهن ته فرح گوگي جيڪو آهي سو جنهن جي مٿان ڪرپشن جا جيڪي اسڪينڊل آهن وڏا بي بي معنيٰ طريقي سان تمام بي انتها ٿي چڪا آهن الزامن جو جيڪي انبار آهي اهو جيڪو آهي سو لڳي چڪو آهي ۽ جيڪو آهي سو اها ڪرپشن ڪري ملڪ کان ٻاهر ويل آهي پر اها جيڪو آهي سو ان کي به جيڪو آهي سو نيب راولپنڊي طرفان اڄ طلب ڪيو ويو آهي جيڪڏهن اڄ پيش نه ٿي نيب راولپنڊي جي عدالت ۾ فرح گوگي ته پوء ان جا جيڪي آهن سو ريڊ وارنٽ به نڪري سگهن ٿا ۽ اڄ ان ڳالهه جو امڪان به ڏيکاريو پيو وڃي ته بشريٰ بي بي جيڪي اڄ 190 پائونڊ اسڪينڊل ڪيس ۾ ڪرپشن جي ڪيس ۾ جيڪي نيب راولپنڊي ۾ پيش ٿي رهي آهي ۽ ان جي خلاف جيڪو آهي سو نيب طرفان عدالت کي درخواست ڏني ته اسان کي وڌيڪ جاچ ڪرڻ جي لاء بشريٰ بي بي جي گرفتاري جي ضرورت آهي ۽ ان ڳالهه جو امڪان ڏيکاريو پيو وڃي ته اڄ جيڪو آهي سو بشريٰ بي بي کي گرفتار ڪري سگهجي ٿو پر ڪجهه ئي دير کان پوء بشريٰ بي بي جيڪو آهي سو نيب جي راولپنڊي جي عدالت ۾ پيش ٿيڻ واري آهي. جي.